بازیں مردم کایاں گوشاں، واجہ تو نزانے، ملا تو سرپد نئے گپا۔ اے کہ مردگانی کرا ما رئیں، اے اللہ ءِ نیکی مردماں، اے سکیں نیکی مردماں۔ ما اشانی و عبادت نہ کنیں کہ ما اشاں وسیلہ بنائینگائیں، ذریعہ بنائینگائیں کہ اے مئے گپا اللہ سبحانہ تعالی کرا سر بکناں۔ انا للہ و انا الیہ راجعون۔ کم و اگاں تو ہمے قرآن بہ ونتے، ترجمہ ءِ گونا، کجام زبان ءَ مرچی قرآن موجود نہیں۔ ترا مکہ ءِ شرک، مکہ ءِ نہ، مکہ والے کہ ما مشرک گوشی، آئینی شرک چی بیتا؟ آئینی شرک ہمی بیتا۔ سورہ زمر ءِ سیمی آیت ءِ توکا اللہ سبحانہ تعالی ذکر کا، والذین اتخذوا من دونه اولیاء ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفیٰ۔ ای کہ ما ای اللہ ءِ ولیاں، اشانی ما عبادتا نہ کنگائیں۔ کہ گوشگیا مکہ ءِ مشرک، ما اشانی عبادتا نہ کنگائیں، بلکہ ما اشانی ذریعہ یا واسطہ جوڑ کنگائیں کہ ای مارا اللہ سبحانہ تعالی نزدیکا بکناں۔ ہمے گپ، ہمے عمل، ہمے جملہانی وجہ چی اللہ سبحانہ تعالی چی گو؟ قل یا ایھا الکافرون۔ بگوشی کافرانا، ہما وڑا شما عبادت کنے تا آ وڑا ما نہ کنے، و ہما وڑا ما عبادت کنگے آ وڑا شما نہ کنے۔